شمے تنگویں براتاں من، حیاتاں من، حیاتاں من، شمے تنگویں براتاں من۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من نصیب مرزا، شہید حیات ءِ کستریں برات۔ شہید حیات یک نودربرے بوتا ءُ وتی میٹرک ڈیلٹا اسکول تربت حاصل کتا ءُ ایشی چہ بعد وتی سیکنڈ ایئر، مطلب عطا شاد ڈگری کالج ءَ حاصل کتا۔ پدا بی ایس سی واسطہ شتا کراچی یونیورسٹی ءَ۔ او کراچی یونیورسٹی ءَ فزیالوجی ڈپارٹمنٹ ءَ وانگ ءَ بوتا۔ یک فائنل ایئر اسٹوڈنٹ بوتا۔ او اودا یک بزاں سوشل یا کوئی بھی کارے چیزے بوتا اسٹوڈنٹ ءِ واسطہ، گڑا اودا حاضر بوتا۔ اگاں ما جنرل گپ ءَ بکناں، شہید حیات ہستیں وتی فیملی توکا واحد اسٹوڈنٹ بوتا یا واحد مردم بوتا چہ تعلیم ءَ سک شوق بوتا۔ او واحد مردم بوتا او یونیورسٹی لیول ءَ وانگ ءَ بوتا۔ او کراچی یونیورسٹی ءِ توکا۔ او پدا ایشی ءَ چہ بعد حیات ہستیں، شہید حیات جان ہستیں، یک فل ٹائم وتی ایجوکیشن سسٹم ءِ سر داتا۔ کتابے وانتا، ہرچ کتابے ایشی ءَ رستا، کتابے وانتا۔ ایشی ءَ چہ بعد او کراچی بوتا یا تربت آتکا، گڑا ادا کسرا مثال کہ انچو دیمے انوائرمنٹ انی گما شامل نہ بوتا۔ و پری بوتا، دکان نشتہ وتی ناکو ءَ۔ پدا ایشی ءَ چہ بعد او پتر ماس، پتے گوں ہم گوپگ بوتا۔ کار مارے بوتا، گوں پتے گوں ما حاضر بوتا۔ شہید حیات جان ہستیں، وانگ ءَ سک شوق بوتا، یک اسٹوڈنٹ کراچی یونیورسٹی ءَ۔ 13 اگست ءَ آپسر توکا شہید کنگ بوتا۔ حیات زندے شبینا جان، حیات رژنے گچینا جان، حیات وا بوگے نامی، حیات وا جیڑگے نامی۔ بلوچ استیں، حیات استیں، دلا دائم تیات استیں۔ السلام علیکم، منی نام عامر حسن ایں۔ من شہید حیات ءِ یک شریں نزدیکیں سنگتے آں کہ آ منی کلاس فیلو ہم بوتہ اور بیچ فیلو ہم بوتہ۔ یونیورسٹی توکا شہید حیات کہ اول سرا اتک، آئی ءَ ہمے مسئلہ درپیش بوتاں، سیمسٹر فیسانی اور جو وانگ ءِ حوالہ ءَ بچاریں، آئی بھی مسئلہ درپیش بوتاں، بلے آئی ءَ کدی بھی کوئٹ نہ کو۔ اور آئی ءَ ہمک ٹائم ءَ زیادہ گپ نہ کتا، بلے زیادہ کار کتا۔ مردماں نہ زانتا کہ چون کار کنگا ایں، بلے آئی ءَ کار الحمدللہ شری وڑ ءَ کتا۔ شہید حیات ءَ سے کار ہمک ٹائم ءَ وتی ذہن ءَ داشتہ۔ یکے ایش انت کہ کراچی یونیورسٹی ءَ ہما اسٹوڈنٹ کہ وتی فیساں جمع کت نہ کن، آہانی بارہ ءَ گپ ءُ ترانے کتہ، سنگت گپتگاں، زر جمع کتہ، آ اسٹوڈنٹ ءَ داتگی۔ اور دومی ایش انت کہ اسٹوڈنٹے کراچی ءَ اتکہ، آئی ءَ رہائش ءِ مسئلہ بوتہ، آئی ءَ رہائش ءِ واسطہ سنگت گپتگاں، جاگہ در گپتہ، شریں جاگہ کہ آ گونڈو نشت کت بکن۔ آ اسٹوڈنٹانی واسطہ باز مدد کتہ اور جاگہ بھی پٹتگی اور جاگہ دیائینتگی بھی۔ اور سیمی کار ایش انت کہ اسپتالانی توکا ہر ٹائم ءَ شہید حیات ءِ نام بوتہ۔ شہید حیات ءَ ہر ٹائم ءَ کہ اشکتہ میسج اتکہ کہ بھئی سنگتاں مرچی کون ءِ کار ایں، گڑا دو سے سائیکل زرتگی ہمراہ بوتہ، شتہ اسپتال ءَ دمان ءَ دمان رستہ۔ اسپتال ءِ توکا بھی وڑیں زری مالی مسئلے بوتہ، مردم گپتگاں، یک جاگہ کتگاں اور زر جمع کتہ۔ شہید حیات ءَ بلوچ ءِ واسطہ سک کتہ، پرچہ کہ یک مردمے بچاری یک اسٹوڈنٹے کہ اے فیملی ءِ بیک گراؤنڈ ءَ چہ چک کنے، آئی ءَ چارے کہ مالی حوالہ ءَ سک کمزور ءَ، بلے انگت ءَ شہید حیات ءَ انچو کتہ، بزاں بلاہیں گپے مئے واسطہ کہ اے وڑیں اسٹوڈنٹ کم سک ملی۔ شہید حیات ما گوشیں کہ کتاب ءِ کیڑا ہم بوتہ، سک ونتگی، سک محنت بھی کتگی۔ ایوکا ڈپارٹمنٹ ءِ کتاب نہ بوتگاں، وتی مین ڈپارٹمنٹ ءِ کہ سبجیکٹ ءِ، آئی ءَ جنرل کتاب بھی سک ونتہ، انفارمیشن چیک کتہ، چارتہ۔ اور یونیورسٹی توکا آرگنائزیشن ءَ بچارے انچو شہید حیات ءَ اٹینڈ کتہ، انگت ءَ کس من گوشاں اٹینڈ کت بھی نہ کن کہ ہرچ وڑیں پروگرامے آرگنائزیشن یا چیزے جوڑ کتہ، شہید حیات ہمودا رستہ۔ اور سیمی گپ منا یاد انت کہ اسٹوڈنٹ تچگا لگتگاں کہ ما کراچی یونیورسٹی یلہ دیاں، مئے گوما جاگہ ءِ مسئلہ ایں، سیمسٹر فیسانی مسئلہ ایں، وانگ ءِ مسئلہ ایں۔ گڑا شہید حیات ءَ نشتہ موٹیویٹ۔ حیاتاں من، حیاتاں من، شمے تنگویں براتاں من۔ حیاتاں من، حیاتاں من، شمے تنگویں براتاں من۔ شہید حیات ءِ وھدے کہ ما حال اشکت کہ شہید کنگ بوت، گڑا ما جستیں اے گپ ہچ وڑا یقین نہ کو کہ بھئی، حیات ءِ وڑیں یک سمجھداریں، یک زانتکاریں سنگتے، دوستے مارا چہ جدا بوتا۔ ما ہچ گپ ءِ جند ہچ یقین بھی کت نہ کت۔ گڑا ما پدا حال احوال کت، رابطہ کت، آئی ءِ جستیں سنگتانی گوما ہمودا علاقہ تربت ءَ، پرچہ کہ ما اے ٹیم ءَ کراچی ءَ اتیں۔ گڑا ما اے گپ کہ اشکو بھئی، حیات شہید کنگ بوتا، ما بالکل وتی ہما سینسز ءَ چہ در اتکیں۔ شہید حیات ءَ اگاں ما آئی ءِ گول ءَ بچاراں، آئی ءِ زندگی وتی کواں حساب ءَ سنگتانی گوما گوازینتا، آ یک سکیں، مطلب، دلصفائیں مردمے بوتا۔ آئی ءَ ہر کسی گوما as a friend, as a دوست، ایز اے برات نشتا، پاد اتکا، گپ کتا۔ ہر کسی گوما آئی ءِ وشکندگی، آئی ءِ فیس ءِ دیما ہرچ ٹائم ءَ یک مسکانے بوتا، یک سمائلے بوتا۔ ہرچ مردمے کہ پریشانی ءِ توکا بوتا، بلے وھدے کہ حیات ءِ کرا نشتا، گپے کتا، گوں مزاک کتا، گڑا آئی ءِ بھی پریشانی چو دور بوتگاں۔ نوں ظلم ءِ سر گرگ لوٹی، شپا سر بایگ لوٹی، لگوری اے برا بس انت، کجانگوں زندگی بس انت۔ حیالاں مئے روگ گریتیں، نوں کہ چہ مچکدگ گریتیں۔ سمجھی۔ اور شہید حیات ءَ ڈیپارٹمنٹ ءِ توکا بلوچانی یک زندگیں نامے بھی پیدا کتا کہ کس سرپد نہ ایں بلوچستان چون ایں اور بلوچستان ءِ حالات چون ایں۔ مرچی شہید حیات ءِ برکت ءَ پوریں ٹیچر اور پوریں اسٹاف ءَ معلوم ایں کہ بلوچستان ءِ جیوگرافی چی اور بلوچستان ءِ مصیبت و مسائلانی کجام کجام کنڈا اے چلگا ایں۔ شہید حیات ءَ چہ ساری بلوچ ہم باز اتکا ڈیپارٹمنٹ ءِ توکا، بلے بلوچستان ءِ پوریں ہسٹری انچو کہ شہید حیات ءَ زانتگ و ڈیفائن کتا، کس ءَ کت نہ کتا۔ منتوار۔ موت و زندگی جنگ ءَ را سک دیر ایں۔ ہما ٹیم ءَ کہ دنیا وجود ءَ اتکا، زندگی و موت جنگ ءَ آں۔ بلے ہر ٹیم ءَ زندگی ہار داں، موت کٹی۔ بلے جاگہ جاگہ انسان ءَ را انچو افسوس بئی کہ یار ادا زندگی ءَ ہار مہ داتیں۔ سنگت حیاتی ٹیم ءَ مارا انچو لگے۔ حیاتی مرگ ءَ چہ رند حیاتی اہمیت پورا مئے دل ءَ گیشتر بو۔ مئے شریں ہمبراہے ءَ، براتے ءَ، شوکیں نودربرے ءَ، شریں انسانے ءَ۔ آئی رویہ دومی مردمے گوما شوق ءَ۔ نہ صرف وتی فکر، آئی ءَ دومی بھی فکر استا۔ آ دومیانی بھی کارا آؤکیں مردمے ءَ۔ اے ظالمیں دنیا ءَ کہ برات ءَ را برات ءِ واسطہ ٹیم نیست ءَ، آئی ءَ بلوچ نودربرانی واسطہ وتی وقت کشتگ ءَ، تنظیم ءِ ہمبراہ ءَ، تنظیم ءِ کارانی توکا وتی دلچسپی پیش داشت ءَ، وتی دومی سنگتاں گائیڈ کنگ ءَ۔ آئی ءَ را اے بے دردی گوما کہ ریاست ءِ ادارہاں جا و اے وڑا بے درد و تکلیف ءَ آئی مات مردم پوریں راج ءَ را دور دا۔ اے واقعہ ءَ تننگا تک بھی ما کس پراموش کت نہ کن۔ مئے دست ہچ وڑا نہ رست کہ ما وتی سنگت ءَ ہما ساعتاں کہ آ چو تکلیفیں، ما اے تکلیفاں داشت کت بکن۔ بلے حیات ترا گپے گوشیں، تو پراموش کنگ نہ بئے، ہچ وڑا پراموش کنگ نہ بئے۔ شہید حیات تقریباً 3 سال ءَ منی کرا بوتا۔ گڑا حیات ءَ چہ بنیاد ءَ وانگ ءِ سک، مطلب، حب شوق بوتا۔ حیات ہمے ٹیم ءَ کراچی ءَ کہ ات، گڑا حیات ءِ اولی مردم من بوتگاں کہ، مطلب، حیات ءَ منی گوما کانٹیکٹ کتا کہ بھئی، مقبول منی دیما بیا۔ گڑا من کہ حیات ءِ دیما وھدے شتاں، ما نشتاں ہوٹل ءَ چاہے وارت۔ گڑا حیات ءِ اول جست منا ہمیش کہ یار مقبول، تئی ہما فرسٹ ایئر ءِ ہرچی کہ بکس استاں، نوٹس استاں، تو چوکا اشاں منا بدے۔ گڑا من ساریا اسٹڈی ءَ وتی کنٹینیو کناں کہ منی سیمسٹر مطلب اسٹارٹ نہ، بلے ساری ءَ من اسٹارٹ کناں۔ مطلب حیات ءَ سک اے وانگ ءِ حب ءُ شوق ءَ ہرچ ایکٹیویٹیزانی گوما وتارا انوالو کتا۔ مطلب کدی بھی آئی ءَ وتی وانگ ءِ توکا سستی نیاورتا۔ آئی ءِ کلاسز ختم بوتگاں، ڈائریکٹلی لائبریری ءَ اتکا۔ اگاں کدی کدی آئی ءَ محمود حسین لائبریری وش بھی نہ بوتا، گڑا ما شتگیں لیاقت لائبریری ءَ، جستیں رنگون لائبریری بوتا، مولانا محمد علی جوہر لائبریری بوتا۔ مطلب آئی ءَ وتی زیادہ تر ٹائم ہمے وانگ ءِ سرا وتی انرجی خرچ کتگاں۔ آئی ءَ باز مطلب بکس ریڈنگ ءِ آئی ءَ کہ وتی ہیبٹس بنائینتا، نیوز پیپر ہیبٹس بنائینتا، اور زیادہ تر انوں ما موبائل ءَ وتی سوشل میڈیا مطلب استعمال کناں، چیز کناں، بلے آئی ءَ بجائے چیا آئی ءَ موبائل توکا وتی پی ڈی ایف مان کتگاں، گرامر بک مان کتا، باقی جنرل نالج بک مان کتگاں، اور باقی مطلب ہمے کہ ایم سی کیوز بوتگاں، اور ڈیوریشن آئی اکیڈمی چلگا بوتا، بلے ہرچ کہ ہرچی کسانیں کسانیں پوسٹ اتکگاں، آئی ءَ اپلائی کتا۔ مطلب ہرچ ٹائم ءَ ہمیشی ہمے کوشش کنگ بوتا کہ من وتارا جاگہے ءَ ایڈجسٹ بکناں اور وتی ہما فیملی ءِ فائنینشل مسئلہ مسائل استاں دور بکناں۔ Thank you. تئی موتا یک کارے کو، پوریں قوم ءَ را پدا حیاتے دا۔ مرتگیں قوم ءِ توکا پدا جان مان کو۔ مرچی قوم درد و جبرا گندی، آئی خلافا اوشتی، آواز چست کن۔ اے حیات تئی موت ایں، تئی موتا اے تئی قوم ءَ را سکین دا۔ تو شہید ئے۔ انچیا تئی شہیدی مارا ہر ٹیما دردیگ بھی کن اور ہر ٹیما مارا ہمت و حوصلہ بھی داں۔ ہما تئی راہا بزوراں کہ ہما راہ مارا تعلیمی نیمگا با، ہما راہ چاگردے اڑ و جنجالانی گیشینگ نیمگا با۔ ما استیں، حیات استیں، حیات استیں۔ حیات ءِ چم تو بندے، تو مات ءِ چادرا زیرے، خدائے عرش پچ لرزی، اے ظلم ءِ گار نبی ارزی۔ لگوریں دژمن ءِ پیما، جنے مات و پت ءِ دیما۔ حیاتاں من، حیاتاں من، شمے تنگویں براتاں من۔ حیاتاں من، حیاتاں من، شمے تنگویں۔